اللہ العلی العظیم۔ صدق رسولہ النبی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: من عادانی فقد عادى اللہ، من احبنی فقد احب اللہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا۔ سب میرے بھائی درود و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رسول اللہ۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے اللہ کریم اساں ساریاں کوں عمل دی توفیق عطا فرمائے۔ اڄ دا اکٹھ اجتماع ایصال ثواب دی خاطر، قل خوانی، قرآن خوانی، خیرات۔ قل خوانی، سوہݨے نبی دا فرمان ہے، ترے دفعہ قل شریف پڑھو، اللہ مکمل قرآن پاک۔ سبحان اللہ۔ قرآن خوانی، قرآن دا پڑھݨا ثواب۔ خوانی آہدن پڑھݨا۔ فارسی جملہ ہے۔ قل خوانی، قل شریف دا پڑھݨا ثواب۔ ترے دفعہ قل شریف پڑھو، اللہ مکمل قرآن پاک دا ثواب۔ جتھاں 1000 بندہ ہووے جنازے، تے آکھو یا ترے دفعہ قل شریف تلاوت کرو چا، تے 1000 قرآن پاک دا ثواب اللہ عطا۔ ثواب کون کریسی؟ اللہ۔ بخشݨ والا کون ہے؟ اللہ۔ منگدے کہیں کنوں ہے؟ اللہ۔ جنازے چ منگوں تاں اللہ، کعبے چ ونڄ کے منگوں۔ ہک فضیلت اللہ نے عطا کیتی۔ اتھاں منگو، او سݨدے۔ کعبے چ سݨو، ول لکھ، اے تساں ہک دفعہ سوال کرو، لکھ ثواب دا جواب ݙیو۔ ہک دفعہ آکھو اللہ، تے لکھ دفعہ اللہ پاک آکھے، میرا بندہ کیا آکھے؟ ہک نماز پڑھو، لکھ نماز دا ثواب۔ جگہ تاں اے وی ہوندی ہے، مالک۔ اپݨی زندگی دا مالک، اپݨی موت دا مالک، اپݨی حیات دا مالک۔ اے قرآن ہے، قرآن، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے محبوب فرما ݙے، نماز دا مالک کون ہے؟ نسکی، قربانی دا مالک کون ہے؟ و محیای، حیاتی دا مالک کون ہے؟ و مماتی، موت دا مالک کون ہے؟ ہوں اللہ کوں۔ جنازے چ ونڄ تے ہک اجتماع کر تے اوندی حمد کریندے سے، اوندی تعریف کریندے سے، اوندے کٹھے تھی تے کلھے ٻہہ تے اوندی تعریف کروں سݨدے، پر اجتماعی برکت زیادہ ہوندی۔ اجتماعی دعا اللہ قبول کریندے۔ اور اجتماعی جنازہ فضیلت ہے، جتنی بندے کٹھے ہوسن، جتھاں 40 بندہ ہوندے، اللہ دعا قبول کریندے۔ میرے بندے وضو کر تے آئے، میں رب کوں تسلیم کیتے نے، میرے نبی کوں تسلیم کیتے نے، منیے نے، میرا کلمہ دا اقرار کیتی کھڑن، میری حمد کرن، اللہ اکبر، منے نے، اللہ وݙی ذات۔ اللہ اکبر، اللہ وݙی ذات۔ وݙی حمد، ثنا، سبحانک اللہم و بحمدک۔ اوندی تعریف ہے نا، پاک ہے او ذات۔ ول اوندے محبوب دی تعریف ہے، درود۔ اوندے درود دے بغیر ساݙا گزارا کری۔ نماز وچ اوں ناں نہ گھنوں اوندے نبی دا، تاں ساݙی بخشش کائنی، نماز قبول کائنی۔ کلمہ وچ ناں نہ گھنوں، ساݙا کلمہ قبول کائنی، نبی دا ناں نہ گھنوں۔ آکھوں تاں لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، اے ضرب لاوݨا تیݙا میݙا کم ہے، کرم انہیں کم ہے۔ جے تک محمد رسول اللہ نہ آکھیسوں، اے الا اللہ خدا کوں پسند کائنی۔ اوکوں پسند ہے اوندے محبوب دا۔ تاں اوندی حمد کر تے اوندے نبی دا ناں درود سلام پڑھسوں، پر اوندی حمد اوکوں پسند ہے۔ اوندے بعد نبی تے درود و سلام پڑھݨ دے بعد اللہ دی بارگاہ اچ تعریف کر تے ول خیرات منگدے سے، بخشش دی۔ او خیرات آپاں سارے کلام کریندے سے، امام جو پڑھدے ہوندے پچھوں آپاں پڑھدے سے، اللہم اغفر لحینا، اے اللہ تمام زندہ کوں بخش ݙے، و میتنا، تمام مرݨ والیاں کوں بخش ݙے۔ زندہ کوں بخشݨ والا کون ہے؟ دعا زندہ واسطے کر سڳدے وے، مرݨ والے واسطے دعا کر سڳدے، ہمسایاں واسطے کر سڳدے سے، دوستاں واسطے کر سڳدے سے، پیو ماء واسطے کر سڳدے سے، قبراں والے واسطے دعا کر سڳدے۔ دعا دا کوئی مقرر ٹائم کائنی، ایں ویلے نہ کرو تاں ایں ویلے۔ دعا دے بغیر، نماز ہی دعا ہے، نماز دے وچ ہی دعا ہے۔ تاں میرے عزیز دوستو، اللہ کریم دی بارگاہ دعا منگدے سے، اللہم اغفر لحینا، اے اللہ تمام زندہ کوں بخش ݙے، و میتنا، تمام موتیٰ کوں بخش ݙے، و شاہدنا، جیڑھے آئے کھڑے ہن۔ نماز جنازہ تاں پڑھ ڳئے سے نا، جنازہ اوندا پڑھ ڳئے سے، بخشش آپ دی۔ اس نماز جنازہ تے غور کرو، و شاہدنا، جیڑھے آئے نال آئے انہاں کوں بخش۔ اے جنازہ بخشش دی ٹکٹ ہے، مرݨ والے دی وی تے آپاں ساریاں دی وی۔ دعا کرو اللہ قبول چا کرے، کرم کرے، او کعبے قبول چا کرے، تے تہاݙے طواف کعبے دے حاجی منہ تے مار لوے۔ میرے عزیز دوستو، کرم چا کرے، ول مہربانی چا کرے، ابے کوں ݙیکھ ٻیٹھا، کامل حج دا ثواب ہے۔ اتھاں کعبے دے لکھاں روپے پڑھیں، طواف کریں، اراکین حج پڑھیں، 9 ذوالحج کوں ظہر عصر اتھائیں پڑھیں، شرط 9 ذوالحج۔ ٻئے سارا ݙینہہ اتھائیں اپݨا حج والی جگہ تے عرفات وچ ٻہہ رہیں، تیݙا حج قبول کائنی۔ صرف تے 9 سال دے بعد اوہو ݙیہاڑا آسی، 9 ذوالحج، ظہر تے عصر۔ اتھائیں ویسیں، ہوں مقام وچ ٻہسیں، تیݙا حج قبول تھی ویسی۔ سبحان اللہ۔ اتھاؤں گزر ویسیں، ہوں ݙینہہ، ہوں ٹائم کوں، ول وی توں بخشا نہیں۔ ارادہ ہا تاں تیکوں بخش ݙیسی، نہ ارادہ ہا تاں بخش ݙیسی۔ توں پُڄدا ڳئیں، ایمان رکھدی تاں۔ شرط ہے، حضور کوں منیندی تاں، کلمہ پڑھدی تاں، اللہ دے دین کوں منیندی، قرآن کوں منیندی، رب رحمان کوں منیندی، ول تیݙا ونڄݨا تے اتھاں ٻہݨا تے گزرنا تیݙا کم ہے، کرم کرنا میرے رب رحمان دا۔ ٹکٹ آپاں نہیں ݙے سڳدے، اوہو ݙیسی۔ جنت دی ٹکٹ کریم رب ݙیسی، جہنم کنوں اوہو بچیسی۔ تیݙا میݙا کم ہے حیلہ وسیلہ خدا۔ تے کرم چا کرے، ابے کوں ݙیکھ ٻیٹھا، کامل حج دا ثواب ہے۔ حضور دے غلاماں پچھا، حضور 100 دفعہ ݙیکھوں، 100 حج؟ انہاں آکھیا اے تاں مشقت ہی کائنی، حج مفت دا ملدے، غریب دا حج تاں ای ہوئے، غریب دا حج فرض کائنی، غریب دے طواف ضروری کائنی۔ غریب دا حج ای ہوئے، غریب اتھاں نہیں ونڄ سڳدا، ابے کوں ݙیکھے، اماں کوں ݙیکھے۔ اچھا، ابے کوں ݙیکھݨ تے اماں کوں ݙیکھݨ تاں کامل حج دا ثواب ہے، تے ابے دی خدمت کرݨ کتنی ثواب ہے؟ اچھا کھواوݨ تے اچھے کوں بہاوݨ ول کتنی ثواب ہوسی؟ اچھا، ابے دی توہین کرݨ گناہ کتنی ہے؟ تیریاں ساریاں نمازاں، میریاں ساریاں نمازاں منہ تے مریج ویسن جو ابے دی توہین کیتو۔ اے مسئلہ یاد رکھ۔ اب راضی تے رب راضی، اب ناراض تے رب ناراض۔ کݙاہیں فکر نہ کریں، دولت تے ناز نہ کریں، ہنجو تے ناز نہ کریں، خدا دی رحمت تے ناز کریں۔ امید ہوں کریم رب دی رحمت دی امید رکھتے ہیں، کرم دی امید رکھتے ہیں۔ اللہ بخش۔ و شاہدنا، جیڑھے آئے کھڑن، انہاں کوں بخش ݙے۔ و غائبنا، جیڑھے نہیں آئے، ابا آئے، پتر نہیں آئے، انہاں کوں بخش ݙے۔ ہک ابا جو پہنچ ڳئے، پتراں کوں ثواب مل۔ جماعت جو ہک پہنچ ڳئے جنازے، انہاں کوں، ساری جماعت کوں ثواب مل۔ وستی دے وچوں ہک جنازے وچ پہنچ ڳئے، ساری وستی والیاں کوں ثواب ملسی۔ غائبنا، جیڑھے نہیں آئے، انہاں کوں بخش ݙے۔ اچھا، نہیں آئے، انہاں کوں بخش ݙے، تے جیڑھا وستی والا ہک ہی نہ ونڄے ہمسائے دے جنازے تے۔ بخشے دی ٹکٹ تاں ہے تے گناہ کتنی ہے؟ ہمسایہ ہک ہی نہ ونڄے۔ تے نال جنازہ ہے تے تاش ٻیٹھا کھیݙدی۔ ݙر ہر ویلے اوں ذات کنوں، متاں ماریا ونڄے کہیں بات کنوں۔ حیا ہی تیکوں نہیں آیا، کلمہ پڑھیا حضور دا۔ گناہ تے ٻیٹھی اݙے تے، ہوں گناہ دے اݙے تے موت آ ونڄے۔ وے تاش کھیݙدا ٻیٹھی تے موت تاں آوݨی ہے نا۔ وے نماز پڑھدے موت آوے، توں جنتی ہیں۔ اکھیسن وے میاں نمازی بندہ ہا، ہݨ آئے نماز پڑھائی اس تے بس نماز جو اڄاں مسجد وچ کھڑا ہا تے تکلیف تھئی ہے تے موت آ۔ مبارک نہیں، او موت۔ وے اچانک موت کنوں حضور نے پناہ منگی ہے۔ اچانک موت ایہا جو گناہ دے اݙے تے ٻیٹھے موت آ ڳئی ہے، اوکوں سنبھلݨ دا موقع کائنی ملا۔ تے موت نماز وچ آ ڳئی اچانک، اے مبارک ہے جو اللہ دے نبی بیت المقدس بڑے نے موت آ ڳئی ہے۔ فوج کم کریندی کھڑی ہے، جنات کم کریندے ہن، آسا رکھی ٻیٹھے ہن، موت آ ڳئی ہے۔ وے او نبی دی موت آئی نا، او تاں اچانک آئی آئی۔ تو او آکھے اچانک کیوں آئی ہے؟ وے اچانک موت ہوندا خطرہ ہے جیڑھا گناہ تے ٻیٹھے۔ وے جیڑھا نماز وچ ٻیٹھے، او مبارک ہووے۔ وے جیڑھا قرآن کھولی ٻیٹھے، اچانک آ ڳئی ہے۔ قرآن پڑھدا ٻیٹھے تے آکھے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اچھا، قرآن پڑھ تے گھر وچ ڳئے، اچھا، رزق حلال مزدوری کیتی کھڑے، بسم اللہ الرحمن الرحیم پڑھ تے بٹھل چاتے، اللہ دا ناں گھدس، رزق حلال کماندا کے موت آ جو ڳئی ہے، وے او مبارک ہے، حلال کماندا کھڑا۔ وے نماز ظہر پڑھ تے تغاری چاتی کھڑا، میں تاں جنتی ہے۔ ٹھیک ہے، اچانک آئی ہے، او سنبھلیا کھڑا، حلال کماندا جو ودا۔ وے اچانک گناہ دے اݙے تے ٻیٹھا ہا، کہیں دا گلہ ٻیٹھا کریندا ہا، کہیں کوں رسوا کریندا ٻیٹھا ہا، کہیں کوں دھکا ݙیندا ٻیٹھا تے موت آ ڳئی، او سنبھلیا نہیں، گناہ دے اݙے تے کھڑا ہا۔ ایں واسطے حضور نے پناہ منگی ہے، مولا میری امت دی خیر ہووے، میری امت کوں اچانک موت کوں بچاویں، ہی موت کوں بچاویں جیڑھا گناہ دے اݙے تے ٻیٹھا ہووے۔ کیونکہ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں حریص آکھے۔ اللہ دا نبی حریص ہے تہاݙے میرے واسطے، بخشواوݨ واسطے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم علیکم حریص، حریص علیکم بالمؤمنین، مومناں واسطے، ایمان والے واسطے اللہ دا نبی حریص ہے۔ مولا رب ہب لی امتی، رب ہب لی امتی، رب ہب لی امتی، میری امت کوں بخش دے، میری امت کوں بخش دے۔ اللہ نے اتنی محبت عطا کی ہے، 70 ماں توں زیادہ اللہ دے نبی کوں پیار ہے امت نال، 70 ماں کوں۔ تو خدا دا خدا ہے، جیں پیدا کیتے، اوں جہنم سٹݨ واسطے پیدا کیتے؟ جیں پیدا کیتے جہنم سٹیسی؟ نہیں، اوں پیدا کیتے تہاکوں جنت دا رستہ ݙکھائے، علماء بھیجے نے، مشائخ بھیجے نے، میرے دوستو، قراء حضرات بھیجے سے، 1,24,000 پیغمبر تہاکوں میکوں سمجھاوݨ آئے۔ ول اساں خود ونڄ تے جہنم وچ ٹپ جا کڈھاؤں، ول ساݙی مرضی۔ اساں نماز نہ پڑھوں، قرآن نہ پڑھوں، دین تے نہ چلوں۔ تاں میرے دوستو، نماز جنازہ بخشے دی ٹکٹ۔ وصغیرنا، اللہ چھوٹے مت، وکبیرنا، جیڑھے بزرگ ہن، جنازے چ نہیں ٹر آئے، انہاں کوں بخش ݙے۔ وذکرنا، مرداں کوں بخش ݙے۔ وانثانا، بیبیاں کوں بخش ݙے۔ بخشݨ والا کون ہے؟ اللہ۔ حضور فرمائے، الدعاء هو العبادۃ، دعا عبادت ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، دعا منگݨ والے دا تعلق اللہ نال۔ جنازے درود پڑھ کے کہیں کوں منگے تے اللہ جنازہ پڑھ کے قبول کردا۔ قربانے دا جنازہ ایکوں بلا حساب بخش ݙے۔ جمیع مومنین مومنات دی بخش ݙے۔ جنہاں دے والدین چلے ڳئے انہاں دی بخش ݙے۔ جنہاں دی اولاد چلی ہے انہاں دی اولاد کوں بخش ݙے۔ حضور دی تمام امت دی بخش ݙے۔ اے بخشش دی دعا منگݨا میرے عزیز دوستو، اللہ دا قرآن ہے۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ، جیڑھے ویلے سوال کر، خدا تیݙے قریب ہے۔ بلکہ ٻئے مقام تے آکھے، نحن اقرب الیہ من حبل الورید، اللہ تیری شہ رگ کنوں زیادہ نزدیک ہے، تیری جان کنوں زیادہ نزدیک ہے۔ تیکوں میکوں اپݨی جان دا پتہ کائنی، او کریم تاں تیری شہ تے، توں آکھیں اللہ، تے جواب ملے 70 مرتبہ، یا عبدی، میرا بندہ کیا چاہندے؟ او کریم رب تیکوں جہنم وچ نہیں سٹیندا۔ توں سوچ تاں سہی، منگ تاں سہی، جہنم کنوں پناہ منگ تاں سہی۔ اور سوہݨے نبی فرمائے، جہنم کنوں کثرت نال پناہ منگو، جنت داخلہ منگو۔ کوئی کوئی نعت خواں ایہے جملے آہدن جی نہ جائے، او تے جنت تے مول نہ ولسوں۔ وہ جنت تے مول نہ ولسیں، ول جخ مریسیں، کیݙے ویسیں؟ حضور جو فرمائے، جہنم کنوں پناہ منگو، جنت داخلہ منگو، ہر وقت منگو۔ اٹھدے ٻہندے اللہ کوں منگو، سوال کریندے منگو۔ اور سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، ݙو چیزاں تے شیطان حملہ نہیں کریندا۔ جیڑھے ویلے بندہ سر سجدے سٹے، سر سجدے تے متھا ست اعضا لاوے تے آکھے سبحان ربی الاعلیٰ، شیطان بے وس تھی ویندے، وسوسے ختم کر ݙے۔ تے جیڑھے ویلے بندہ ہتھ اٹھاوے، ہتھ اٹھاوے نا، بیت اللہ دی طرف ہتھ اٹھاوے، اے ہتھاں دا کعبہ اسمان دی چھت ہے۔ جیڑھے ویلے اٹھاوے، اللہ میری بخشش کر، انسان دے وسوسے ہیں واسطے آہدن بلند آواز نال امام منگے تے مقتدی آمین آکھے۔ اللہ میکوں بخش ݙے، میرے ماں پیو کوں بخش ݙے، میری اولاد کوں بخش ݙے، حضور دی امت کوں بخش ݙے۔ اور بخشݨ والا کون ہے؟ اللہ۔ حضور دا وسیلہ، 1,24,000 پیغمبر دا وسیلہ۔ اللہ اے قرآن دی تلاوت کیتی ہے، ہیندا وسیلہ۔ سورت یاسین پڑھی ہے، ہیندا وسیلہ۔ اے کعبے دے در تے آئے کھڑا، ہیں کعبے دا وسیلہ۔ اے منیٰ دا سفر کریندا پیاں، اے تیرے نبی کیتے، ہیندا وسیلہ۔ اے مزدلفہ دا سفر کریندا پیاں، اے کنکریاں چݨدا پیاں، تیرے نبی دی ادا ہے، ہیندا وسیلہ۔ مقام عرفات اچ تیرے نبی دی سنت، باب آدم دی دعا پسند کیتی آوی، ہوندا وسیلہ۔ اے قربانی کریندا پیاں منیٰ دے اندر، اے قربانی دا وسیلہ۔ اے صفا مروہ دوڑدا پیاں، اے تیری ولیہ بی بی ہاجرہ دوڑی ہئی، ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت۔ اے ہیندا وسیلہ، ہیں سفر دا وسیلہ۔ اے ادا اللہ کوں بڑی پسند ہے۔ اے محبوباں دی ادا، محبوباں دا طریقہ میرے رب کریم کوں بڑا پسند ہے۔ اور اے طریقہ، اے سلیقہ، اے محبت، سوہݨے نبی دا فرمان ہے، ہیں واسطے 40 بندہ جیڑھے ویلے اکٹھا تھی ویندے، اللہ ہک پیارا بھیج ݙیندے۔ میں تاں آہداں 40 یا 100 جیڑھا اللہ دی وحدانیت کوں منیندے، رب کوں منیندے تے خدا نال الیندے، اللہ اوندے ہتھ خالی نہیں ولے۔ ایمانداری دی ڳالھ ہے، 40 یا 100 یا 200 بندہ آندے، اوں ویلے نماز پڑھدے ڳئے سے، بھائی دی دعا منگیے سے، رب کنوں منگیے سے، جنازہ پڑھے سے رب دی بارگاہ تے منگے سے، اللہ ایکوں بخش ݙے، ایندے پیو ماں کوں بخش ݙے، حضور دی امت کوں بخش ݙے، ساݙے قبیلے کوں بخش ݙے، ساݙے استاداں کوں بخش ݙے۔ بخشݨ والا کون ہے؟ اللہ۔ ہیں واسطے سوہݨے نبی دا فرمان ہے، الدعاء هو العبادۃ، دعا عبادت۔ الدعاء مخ العبادۃ، دعا عبادت دا مغز ہے۔ الدعاء رغبۃ الی اللہ، دعا منگݨ والا تعلق اللہ نال۔ سبحان اللہ۔ نہ کہیں پیر نال ہے، نہ کہیں فقیر نال ہے، نہ کہیں مرید نال ہے، نہ کہیں بندے نال ہے، کیندے نال ہے؟ رب نال۔ اور اوہو ہی بخشݨ والا ہے، اوہو ہی دنیا تے بھیجݨ والا ہے، اوہو ہی قبر کوں جنت دا باغ بݨاوݨ والا ہے، اور قبر کوں نور علی نور بݨاوݨ والا ہے۔ اور قبر اندھیری دا گھر ہے، قبر آرام گاہ ہے۔ مومن دی وی تے کافر دی وی۔ مومن دی آرام گاہ ہے، کافر دی عذاب گاہ ہے۔ سوہݨے نبی دا فرمان ہے، قبر مومن کوں گھٹیندی ہے، قبر منافق تے بے ایمان کوں گھٹیندی ہے۔ سچے نبی دا فرمان ہے۔ اور مومن کوں ایویں گھٹیندی ہے جیویں ماں ٻال کوں گھٹے تے سکون آندے۔ منافق کوں، کافر کوں، مغرور انسان کوں، جیڑھا دنیا تے اکڑ تے ٹردا ہا، بندے کوں بندہ نہ سمجھدا ہا، اوکوں آواز ݙیندی ہے، اوکوں اعلان کر تے قرآن ݙسیندے، یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ او انسان، تیکوں اللہ سوہݨا بݨائے، کیوں مغرور تھی ڳئیں؟ کریم رب نے بݨائے۔ الذی خلقک فسواک، تیکوں اللہ سدھا پیدا کیتے، توں ایݙا مغرور انسان تھی ڳئیں۔ سوچے نہیں، بندے کوں بندہ نہیں سمجھدا، مغرور انسان ہے، ہمسایہ کوں ہمسایہ نہیں سمجھدا، استاد کوں استاد نہیں سمجھدا، دوست کوں دوست نہیں سمجھدا، سمجھدے کہ میں ہاں، اے تیری میں اتھائیں رہ ویسی۔ اے کہیں نہیں کیتا ویورا، اندر ٻلیندا کون ہے؟ ہیں منہ کوں بند کریندا کون ہے؟ تے ہیں منہ کوں کھلیندا کون ہے؟ کدی تجربہ کیتی، فکر کیتی، اے ٻلیندا کون ہے تے الویندا کون ہے؟ اے منویندا کون ہے؟ ہدایت رب دے واسطے ہے۔ تیرا کم ہے پیغام سݨنا، پیغام ݙیوݨا، قرآن سمجھݨا، قرآن تے عمل کرݨا، قبولیت اللہ۔ تیرا کم ہے اتھوں سفر کر، ارادہ پاک کر، بیت اللہ دی طرف رخ کر اور طواف کر، قبول کرݨ والا اللہ۔ حضور دی بارگاہ ونڄ، درود و سلام پڑھ، اور مہربان او نبی ہے جو ہوندے صدقے تیرا حج ہی قبول، ہوندے صدقے تیرا طواف ہی قبول، ہوندے صدقے تیرے نماز ہی قبول، ہوندے صدقے تیرے جنازے ہی قبول۔ ہوندے تے جنازے درود پڑھ، نماز درود پڑھ۔ اوندے در تے آ، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک۔ ظلم کر کھڑی اپݨی جان تے، بھل ڳئی، گناہ نال لت پت تھی ڳئی، ول وسیلہ بݨا رسول کریم کوں۔ فاستغفر اللہ، رب کنوں مغفرت منگ، واستغفر لہ الرسول، رسول دے دروازے تے ونڄ۔ لوجدوا اللہ توابا رحیما، رحم کرݨ والی ذات اللہ، کریم ذات اللہ دی ہے، مہربان ذات اللہ دی ہے، سوہݨا رب اللہ دی، جئیں دنیا تے بھیڄے، بیکار کینھی بݨایا، تیکوں عزت والا بݨایا، تیکوں شان والا بݨایا، تیکوں مقام ݙیوݨ والا بݨایا، اور تیکوں پہچاݨ ݙیوائی ہے اپݨی اپݨے محبوب دی۔ ٻئے مقام تے قرآن پاک اچ اعلان ہے، ما اصابک من حسنۃ فمن اللہ، ہر چنڳا کم اللہ دے طرفوں۔ نماز پڑھی اللہ دے طرفوں، قرآن پڑھی اللہ دے طرفوں، حج پڑھی اللہ دے طرفوں، کہیں دی عزت کیتی اللہ دے طرفوں، اللہ طاقت ݙتی تے عزت کیتی، کہیں نال تعاون کیتی اللہ دے طرفوں ہے۔ اے تعاون کرݨ دی طاقت ہوں ݙتی ہے، اے داݨے دے ٹک لڳے پئے تے ہوں ݙتے۔ کہیں سمجھی قرآن کوں، سبع سنبلۃ مئۃ حبۃ، ہک داݨے جو ست داݨے۔ کون نے قرآن، قرآن؟ ہک داݨے جو ست سٹے، ول ہک ہک سٹے جو 100 100۔ ݙیوݨ والا کون ہے؟ برکت لاوݨ والا کون ہے؟ اور رازق کون ہے؟ ول ہوندا کھا تے ہوندی دڳا۔ کھاویں ہوندا، شکر گزار بندہ بݨ۔ اللہ دی بارگاہ اچ ایہا دعا کر، اللہ میکوں اپݨا شکر گزار بندہ بݨا، حضور دا غلام بندہ بݨا، نماز پڑھݨ والا بݨا، ساکوں قرآن پڑھݨ والا بݨا، ساکوں زبان تے سچ ٻولݨ والا بݨا، ساکوں پیو ماں دا عزیز بݨا۔ میرے عزیز دوستو، بے ادب تاں کتا ہی نہ ہووے۔ دعا کرو اللہ ادب کرݨ دی توفیق ݙے۔ پیو ماں دا ہی ادب، استاد دا ہی ادب، ہمسایہ بزرگ ہے تاں او ادب نال ٻولݨا، او بزرگ، چاچا، ماما، نانا، ہووے بزرگ، ہووے ہمسایہ، اوکوں آکھیں، او ٻڈھا، سر کھڄ ٻیٹھے۔ او کھکھوڑا، مردا ہی نہیں۔ ایہو جے ساݙی اولاد دے ایہو سویں جملے ہن۔ اڄ تاں ہوں بزرگ بابے دی عزت نہیں کیتی، تیݙی زبان خراب تھی ڳئی ہے، ول توں پیو دی کیا کرے؟ اڄ بابے کوں شروع تھیسی، ول استاد کوں شروع تھی ویسی۔ ول تیݙی زبان کنوں پیو تے استاد نہیں بچا، ول ہمسایہ نہیں بچدا۔ دعا کرو اللہ ہدایت نصیب فرما، اللہ ایمان نصیب فرما۔ ایں واسطے میں جیڑھی آیات پڑھی ہے، ولمن خاف مقام ربہ جنتان۔ امام مالک ٻیٹھن مدینہ یونیورسٹی، اللہ تہاکوں ݙکھاوے تے میکوں ول موقع ݙے۔ میں پہلے عرض کیتی، حضور دی بارگاہ چ ویسیں، ول عزت ہی مل ویسی، تیݙی دعا ہی قبول ہے، تیݙے حج ہی قبول ہے۔ وسیلہ حضور دا ضرور ہے۔ حضور دے وسیلے دے بغیر کوئی عمل اللہ کوں پسند ہی کائنی۔ میرے عزیز دوستو، امام مالک، او مالک امام ہے جیڑھا خوشبو لاوے ہا، عطر لاوے ہا، غسل فرماوے ہا، ول زبان تے آکھیا، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، احادیث رسول اللہ اپݨے شاگرداں کوں سمجھاوے۔ شاگرداں آکھیا، ہݨ ڄلوں حج پڑھوں اور عمرہ کروں۔ انہاں آکھیا، میں حج فرض ہا، عمرے ڈھیر کیتے۔ حج دے موقع جیڑھا حاجی ویندے نا، حاجی ادا تھیندے 9 ذوالحج کوں، تے عمرے وی ڈھیر کر تے آندے۔ ہک اماں عائشہ دی مسجد کنوں، جعرانہ کنوں، مدینے کنوں، اے عمرے سارے کر تے آندے حاجی۔ جدے کنوں ڳیا تاں عمرہ پہلے تھی ڳیا۔ تے امام مالک آکھیا، میں عمرے ڈھیر کیتے، حج وی ہک کیتے، اللہ قبول چا کرے۔ ہݨ میری تمنا ہے اڳے پیدل دے سفر ہووے۔ راہ پیدل دے ہوندے۔ اے سواری کائنا ہوندی ہے، گاݙی، ریل، کئی شے کائنا ہوندی ہے۔ تے میری تمنا ہے جو موت آ ونڄے تاں حضور دے قرب وچ آوے۔ تے میری تمنا ہے میری قبر جنت البقیع وچ ہووے۔ حضور دے قرب وچ جو ٻیٹھاں، حضور کنوں دین دا قرب ملے، کلمہ ملے تاں حضور دے صدقے، ایمان ملے تاں حضور دے صدقے، قرآن ملے۔ ایمان ملے حضور دے صدقے اور قرآن ملے حضور دے صدقے۔ اے کلمہ رب دا ملے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، حضور دے صدقے۔ اے اقرار کریندے سے، اشہد ان لا الہ الا اللہ۔ اساں گواہی ݙیندے سے خدا ہک ہے، ہک دی رہندی ہر دم سک ہے، جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے او کافر مشرک ہے۔ وحدہ لا شریک لہ، اوندا کوئی شریک ہے۔ واشہد، اساں گواہی ݙیندے سے، ان محمدا، اوندا نبی سوہݨا محمد برحق، عبدہ و رسولہ، اللہ دا رسول ہے، پیغمبر ہے، اور دین ساݙے تک پہنچاوݨ والا ہے، قرآن پہنچاوݨ والا ہے، ساری امت مسلمان کوں سمجھاوݨ والا ہے، اور جہنم کوں چھڑواوݨ والا ہے، جنت وچ رستہ لاوݨ والا ہے۔ میرے عزیز دوستو، امام مالک رب دے خوف والا بندہ، آہدے میری تمنا ہے اللہ موقع ݙیوے، جنت البقیع وچ جگہ ملے، خود حضور دے قرب وچ ملے۔ پڑھیندے ٻیٹھن، ہک اعرابی آئے، دیہات دا بندہ، رب دے خوف والا بندہ۔ امام مالک اوندی کیفیت ݙٹھی جو جتنی دیر امام مالک نے احادیث رسول اللہ پڑھائی تو او روندا رہ ڳیا، او روندا رہ ڳیا رب دا۔ امام مالک جیڑھے چھٹی کیتی ٻالاں کوں، ٻال نہ ہن، دورہ حدیث پڑھݨ والے ہن، ٻال نہ ہن، او قرآن دا علم سکھݨ والے ہن۔ امام جو ہے، کوئی شام کنوں آئے، کوئی مصر کنوں آئے، کوئی لبنان کنوں آئے، کوئی ہند کنوں، اے پاکستان ہند آ، اے ہند کنوں آئے، تو اتھاں دورہ حدیث پڑھݨ والے۔ آپ نے فرمایا، اللہ دی بارگاہ ݙردی کیفیت ݙٹھے۔ اگر ݙردا دا راہ ودا پچھدا، آخر جہنم ہے۔ اللہ کریم آکھے جہنم دی بھا ایڈی ہوسی، اے دنیا دی بھا ہی پناہ منگدی ہے۔ جہنم عذاب دا گھر ہے۔ اور اللہ دے محبوب فرمائے، جہنم کوں پناہ منگو، جنت داخلہ منگو۔ کوئی وظیفہ ݙساؤ جو اللہ جہنم کوں بچاوے، اللہ جنت داخلہ ݙے۔ آپ نے فرمایا، اللہ دی بارگاہ ݙردا ہئیں؟ آہدے ݙردا تاں راہ ودا پچھدا۔ ݙردا تاں ول تہاݙے کنے آیا۔ آپ نے فرمایا، اللہ دی بارگاہ چ ݙردیں، ونڄ توں جنتی ہے۔ اور میرے حدیث دوستو، دورہ حدیث والے ٻیٹھے ہن، انہاں آکھیا جی کوں جنت دی ٹکٹ ݙے ݙتی ہے۔ آپ نے فرمایا، صبر کرو، میں جنت دی ٹکٹ کوں آپ نہیں ݙتی، قرآن کوں پچھ تے ݙتی۔ آپ نے ایہا آیات پڑھی، ولمن خاف مقام ربہ جنتان، جیکوں رب دا خوف ہے، جنتان، جنت وچ ݙو گھر ہیں، جیکوں رب دا خوف۔ آپ نے اڳوں وضاحت کیتی، رب دا جیکوں خوف ہے، او نماز نہیں چکیندا۔ جیکوں رب دا خوف ݙر ہے، او پیو ماں دی بے عزتی نہیں کریندا۔ جیکوں رب دا خوف ہے، او پیو ماں کوں تک تک تے ݙیکھدے جو کامل حج دا ثواب میرے کھاتے چ آوے، کامل حج دا ثواب میرے کھاتے۔ اماں دے چہرے کوں تکدے جو حج میرا، اتھائیں غریب ہاں، کتھے تاں نہیں ونڄ سڳدا۔ اماں میکوں اللہ عطا کیتی، محبت نال ݙیکھدا، درود وی پڑھدا، سلام وی پڑھدا، اچھا کھاݨا وی ݙینا، ادب نال ٻولینا۔ او اتھائیں آباد ہے، اڳوں تے آباد ہے، قیامت تک وی آباد ہے۔ اور جیڑھا بندہ رب دی بارگاہ وچ ݙردے، او حرام نہیں کھاندا، او ٻئے دے ٻنے نہیں پٹیندا، او ٻئے دی جائیداد تے ہڑپ نہیں کریندا۔ اوکوں جیڑھا ملدے، او کھا گھندے۔ او اڄ مل ڳئے، سویلے کما تے کھا۔ او اے سمجھدے، جتنی کماواں تاں اتھے ہی سٹ ویساں۔ جیں کنوں اوہا کماواں، اڳوں تے حساب تے نہ تھیوے۔ لٹ مار تے کماواں تے اڳوں تے کلھا کھلے کھاواں۔ اے تاں جائز کائنی نا۔ پہاڑاں جتنی سونا بݨا ونڄے تے اڳوں ہووے سونا حرام دا، تے اڳوں نہ زکوٰۃ کڈھے، نہ میرے عزیز دوستو، نہ عشر کڈھے، نہ فطرہ کڈھے، نہ نماز وچ ونڄے، نہ قرآن وچ ونڄے، اڳوں جہنم وچ ونڄے۔ اتھاں کر بادشاہ رہے، اتھاں بادشاہی تے اتھاں کھلے کھاوے، کوئی فائدہ کائنی۔ اتھاں مزدور ہووے تے اتھاں جنت وچ ونڄے، مبارک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایمانداری دی ڳالھ ہے، اللہ کریم آپاں سارے کوں سچ ٻولݨ دی توفیق ݙیوے۔ ہیں واسطے ولمن خاف مقام ربہ جنتان، جیڑھا رب دے خوف تے زندگی گزرے، او جنتی ہے۔ ٻئی آیات پڑھیم، واستغفر لذنبک، منگو مغفرت اپݨے گناہ۔ ہر بندہ اللہ دی بارگاہ وچ قاصر ہے، اپݨے آپ کوں کمزور سمجھے تے اللہ دی بارگاہ وچ گناہ دی معافی منگے، واستغفر لذنبک، منگو مغفرت اپݨے گناہ دی۔ وللمؤمنین والمؤمنات، مومن مرد تے مومن عورت واسطے دعا کرو، مسلمان واسطے دعا کرو، مسلمان بی بی واسطے دعا کرو۔ قرآن، واللہ یعلم متقلبکم ومثواکم، اللہ ڄاݨدے۔ اے ڄاݨدے نا، اے بھائی نے انتظام، اوندے بچیاں نے انتظام کیتے۔ اللہ ڄاݨدے جو خیرات ہی پکائی ٻیٹھن، قرآن دی تلاوت دی سپارے پڑھائی ٻیٹھن، اے ذکر ہی کیتی ٻیٹھن، اے قرآن وسیلہ ہی پیش کریسن، خیرات ہی پیش کریسن۔ اللہ ساݙے بھائی کوں بخش ݙے، ساݙے بابے کوں بخش ݙے، اوندی قبر کوں جنت دا باغ بݨا، بلا حساب بخش ݙے۔ ایہو کجھ منگݨا سی نا، محض ارادہ ایہو ہے، اللہ قبول کر۔ ݙکھاوا نہ، ریاکاری نہ، دنیاداری نہ، میکوں قاری سݙن، میکوں مولوی سݙن، میکوں مبلغ سݙن نہ۔ قاری قرات کر ہوندی رضا دی خاطر، نماز پڑھا ہوندی رضا دی خاطر، خیرات کر ہوندی رضا دی خاطر۔ اللہ قبول کرݨ والا ہے۔ نہ تاں ایہو جیہاں خیراتاں تیݙے میݙے مولوی دے قراتاں منہ تے ونڄ، اللہ کرے سی، ایکوں شہادت دا درجہ مل ڳئے، ایکوں شہید آہدے ہن۔ اے آہدا میکوں شہید آہدے ہن۔ اے آہدا میکوں مولوی آکھن، میکوں مفتی آکھن، میکوں مبلغ آکھن۔ ایکوں ایندا ناں اتھائیں بلند کر ݙتا، ہݨ ایندا منہ دے بل گھسیٹ تے جہنم وچ۔ دعا کرو اللہ کریم خیرات کرواوے، اپݨی رضا ہووے۔ نماز پڑھوں تاں اپݨی رضا ہووے، حج پڑھوں تاں اپݨی رضا ہووے، ہوندی رضا۔ ہاں، طواف کروں تاں ہوندی رضا مالک دی۔ میرے عزیز دوستو، کہیں دا ادب کروں تاں ہوندی رضا۔ دلا غافل نہ ہو یکدم، دنیا چھوڑ جانا ہے، باغ چھوڑ کر، باغیچے چھوڑ کر، زمیں اندر۔ سکندر بادشاہ تھا، جس کے باغ کے لاکھ مالی تھے، جب اس دنیا سے گزرا دونوں ہاتھ میں۔ دعا کرو اللہ کریم بھائی کوں بلا حساب بخش ݙے۔ اللہم صل علی سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد عبدہ و رسولہ۔ کریم ربا تیری بارگاہ وچ دعا ہے، تیرے دعاواں کوں اپݨی بارگاہ وچ قبول فرما۔ جتنے ذکر کریندے ٻیٹھے کریسوں، دعائیں منگسوں، ساریاں دعائیں اوندے حق وچ قبول کر۔ مولا اوندی قبر کوں جنت دا باغ بݨا، اوندی قبر کوں نور علی نور بݨا، اوکوں بلا حساب بخش ݙے، اوندے والدین کوں بلا حساب بخش ݙے۔ صاحب دعوت دے جتنی آبا و اجداد، نانکی ݙاݙکی، سب کوں بلا حساب بخش ݙے۔ جیڑھے آئے ٻیٹھے، جنہاں دے والدین چلے ڳئے، سب دے والدین کوں بلا حساب بخش ݙے۔ جنہاں دے بھائی چلے ڳئے، انہاں دے بھائیاں کوں بلا حساب بخش ݙے۔ جنہاں دی اولاد چلی ڳئی، انہاں دی اولاد کوں بلا حساب بخش ݙے۔ حضور دی تمام امت دی خیر فرما۔ اللہ ساکوں سارے کوں زندگی شان والی ݙے، اساں سارے کوں موت ایمان والی ݙے۔ اوہے کم کرا جیندے تے توں راضی ہوویں، تیݙا محبوب راضی ہووے۔ برے کم کنوں، برے سفر کنوں، بری عادت کنوں ساکوں بچا، ساݙی اولاد نوں بچا۔ رحم و کرم فرما، رحم و کرم فرما، مولا رحم و کرم فرما۔ جیݙے مندے ہیں تیݙے بندے ہیں، الٰہی بحقِ بنی فاطمہ، کہ بر قولِ ایماں کنم خاتمہ، کہ بر قولِ ایماں کنی خاتمہ۔ اگر دعوتم رد کنی ور قبول، منو دست دامانِ آلِ رسول، منو دست دامانِ آلِ رسول۔ وصلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی، میں جنازہ پڑھاوݨے تے قاری صاحب محسن۔ حضرت محمد حفیظ صاحب۔